تشوزان غور كورمت اسلامن كاج لركز ديت بزحق كوري كاج اكو حق يمشنا دون ما يكسي مال اسمها جي كوري كاج اكو حق لركز كاج زهس كوري اكو حق تشو سوچ مو دفت پر زان مال اسمها جي انچه هوت بچه يد چو بچه كور تشه امسي مال اسمها جي لرك تشه اسلامن كاج دب لركز ديو زهس كوري ديو اكو حق وجش يهي آيات أن تبتغوا بأموالكم مالك إضافة كركم من لڑك والنكو برد صاحب چو لڑكس خرچاؤن بيوان اگر یہ بوائي آئس امشي بيني كمس خرچاؤن بوائي ساكن بيني بوائي شو خرچاؤن كمس برچس بيني پر جابر رضي الله تعالى عنه تنكور مند يس طلاق شده اس متلقا اس تنكور نکاح تنسي سي رسول کريم صلى الله عليه وسلم فرمز جابر غبر رضي الله عنه غبرت سے کرسے کنسے انہرش کوڑے سے سی لاکوٹ اوسو عرض کر مشنا مے مرنے ویز وصیت کرن سی رسول اللہ مے ہسترائی مے پخن کوڑے تے مون یمن بینن ہن تھے اوے کر میں طلاق شدہ خاتون سے نکاح تم سچ گرو تجرب سات کریمن میان بینن پرورش گو اگر بوئے اس بوئے تے بین اس گرس مز بوئے شا خرچا ان کن بین اگر نیچو تو موج اس موج خرچا ہے نیچو پٹ کی نیچو خرچا ہے ماج پہ اگر خاندار تو خاندارین اس خاندارین خرچا ہے کن خاندار گو پرت سات چھ مال پیون خرچاون کینس مردس اویش اسلامن توازن پوزیشن ہنگ منگے کیا کام تو لکھ پڑ انگوش اسلامن کیا دیت لڑکا زہس کوڑے ہا کوس انس گس ونن اسلامن چھ پرت سات مرد مکلف تھرم خرچاون خاطر ام سی چھ پرت سات مال خرچ کرو ہمیش چھ صرف جمع کر زین چھ ہمی جمع ہی ہوت روزن خرچ کمس گسا چاند چھ چھوڑ گس کمس ہو چھ صرف جمع کر مہر چھ بارو نکمس یہ چھ خر یہ چھ لڑکس بار گو اتن کر مال چ اضافت لڑک والن کن اسلام ان تل تر فکر مال چھ سوری لڑک والس خر خرچ کرن سو ہت ترام دی زہ ترام دی تمی سے خرچ چھ کرن سو کرن پرواہ چھ مر خرچ کرن لڑک والن اور ان تل گو جہیز است رد یعنی لڑک ہکن کوڑی والن نش رٹت ہکن کہن چیز من رٹت تب اتھ اس ونن سون ویری سر فرام کرن سے پازت گھر وات نے جل بی بنن تم مسجدن ہز رونن تم پہ اکثر ون دپان پہ امس یہ ون ہتہ فرج نا اس نا مے ضرورت مگر پانسی لگی توت آسک ٹھنڈ آب تھان مے نا اس واشنگ مشین ضرورت مے کت کس پانے چھل پلو پانسی اس مے بیڈس پہ شنگن بہس پتری پہ گمری شنگن پانسی کیا ہک آرام بیڈ آس اللہ تعالیٰ کرنس حفاظت رش کرنس اللہ تعالیٰ جلد وات واپس اس پہ یہ کت ون یہ وار بہترین کت تم کر یہ بہترین کلام جہیزس کور امہ آیت تر رد لڑکس ون ثرچا مال کور مول خرچائے مال